اگر اوں ایکشن گھدا تو اے پتہ ہے کہ تہاݙے اتے تہاݙی کیا سزا تھی سڳدی ہے؟ یقیناً نمائندگی the card ݙتے، کہیں حق ݙتے کہ تساں صحافت کرو کہیں دے بارے چ، کہیں the personality دے بارے پرسنل پوسٹ ݙٹھی، میں پڑھ تے بڑا حیران تھی ڳیا۔ پہلے تو میں سوچے کہ انہیں کوں لکھ کہیں ݙتے کہ بھئی استاد صفدر چانڈیہ کا چہرہ بے نقاب ہو گیا۔ میں کہ پتہ نہیں کیا چیز ہے، ول میں ݙٹھے، اچھا میں کہ اے چیز ہے، واہ۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہوں عدنان انجم اور آپ دیکھ رہے ہیں میرا YouTube channel digital magazine. Mostly میں ویڈیوز اپنے چینل کے لیے اردو میں بناتا ہوں، لیکن یہ میں سرائیکی میں بنا رہا ہوں کیونکہ یہ میرے اپنے علاقے چوٹی زرین کی ہے۔ تو سب کنوں پہلی ڳالھ ہے کہ اپݨے معاشرے واسطے کوشش کرے بندہ کہ اچھا ہی کرے۔ ݙوجھا ہے کہ میں کافی کل پرسوں کنے میں ݙیہدا کھڑاں کہ سوشل میڈیا تے کجھ ویڈیوز چلدے کھڑن جیندے وچ آڈیو وغیرہ ہے، تے اوندی آڈیو ہے کہ صفدر خان چانڈیہ دی۔ تے میں پہلے تے ہک شدید مذمت کرینداں کہ جیڑھی طرح دی آڈیو چلدے کھڑن اور جنہیں اپلوڈ کیتی ہے۔ پہلی ڳالھ ہے کہ تنقید او بندہ کرے جیڑھا بندہ تنقید کرݨ دے اہل ہووے، اور تہاݙے اچ کیا کیپیبلٹی ہے کہ تساں جیڑھا نا تنقید کریندو۔ اچھا، تنقید ٹھیک ہے، تنقید تساں کریندو، تنقید تساں تنقید برائے اصلاح کرو۔ اگر کوئی کم ہے، غلط ہے، اوندی تساں اصلاح کرݨ واسطے تنقید کر سڳدو۔ ݙوجھا ہے کہ تساں جیڑھی تنقید کہیں the personality دے اتے کریسو، پرسنل لائف they اتے کریسو، کہیں کوں برا بھلا کہیسو، تے اوندے ݙو ہی مطلب ہن۔ پہلے ہے کہ تساں اوندے جیڑھا شہرت کنے حسد کریندو کہ تساں اوندے تک، اوندے لیول تک نہیں پہنچ سڳدے۔ میکوں تے پہلے اے سمجھ نہیں آندی کہ بھئی تہاکوں نمائندگی کہیں ݙتی ہے۔ ول میں تھوڑا سا ریسرچ کیتی ہے، ولا میں ݙٹھے کہ تھرڈ کلاس اخبار جیڑھے بندہ تساں کنے منتھلی پر ایئر فیس گھندے، تے او تھرڈ کلاس ہی ہے۔ او فیس تہاکوں جیڑھی تنخواہ نہیں ݙیندا تے فیس کیندی گھندے؟ تے فیس ایں چیز دی ہے کہ تساں ڳلی محلہ کوئی بندہ ہے، انہیں کنے پیسے گھن وغیرہ، 2000، 1000، جیڑھا کجھ وی ہے، یا کمرشل وغیرہ گھن تے انہیں کوں تساں 30,000، 40,000، 50,000 جو وی ہے تساں انہیں کوں فیس وغیرہ ݙیندو۔ تے باقی اچھا چلو تساں نمائندگی یا جیڑھا کجھ وی کریندے وی ودو تے معاشرے دی بھلائی واسطے کرو۔ تساں کہیں دے سوشل معاشرے دے اندر تساں ہک بگاڑ پیدا کریندے پیو، کہیں پرسنالٹی، کہیں قوم دے وݙے نال، مطلب ہے کہ تساں ایں طرح دی ویڈیوز وغیرہ یا مطلب آڈیو وغیرہ اپلوڈ کریندو۔ اچھا، میرا ہک ٻیا سوال ہے کہ جیڑھے چوٹی زرین دے کجھ صحافی ودن، سینئر صحافی، میں تے نہیں آہدا سینئر صحافی جیڑھے لکھدن، میں انہیں کنے ہک سوال پچھݨا، کیڑھی یونیورسٹی کنے انہیں صحافت دی ڈگری گھدی ہے؟ کہیں ڈگری ݙتی انہیں کوں؟ کہیں کوں نمائندگی the card ݙتے؟ کہیں حق ݙتے کہ تساں صحافت کرو کہیں دے بارے چ، کہیں the personality دے بارے پرسنل تساں لکھو؟ میرے کوں بڑا افسوس تھیندے کہ میں جیڑھے کہیں اپݨے علاقے دے کوئی بھلے آدمی دے خلاف ایں طرح دے پوسٹاں ݙیہداں اور انہیں دے پوسٹاں جیڑھے اپݨے آپ کوں سینئر صحافی سݙیندن۔ میکوں صحافت دی تعریف ݙسا ݙیون کہ صحافت دی تعریف کیا ہے، صحافت دا مطلب کیا ہے؟ تساں کیا ریسرچ کرو؟ چوٹی دے کتنے بڑے مسئلے مسائل ہن، کوئی ہک میکوں ݙساؤ۔ تہاکوں ایہو کوئی نظردے کہ فلاں اچ اے کمی ہے، فلاں اچ اے کمی ہے، صرف پرسنل لائف اچ تساں ہٹ کریندو۔ اچھا، تہاکوں اے پتہ ہے کہ اگر تساں کہیں the personal life دے اتے ہٹ کریندو، کہیں دے بارے لکھدو، کہیں ویڈیو اپلوڈ کریندو، اگر اوں ایکشن گھدا تہاکوں اے پتہ ہے کہ تہاݙے اتے تہاݙی کیا سزا تھی سڳدی ہے؟ یقیناً تہاکوں کائنا پتہ ہوسی۔ میکوں نہیں لڳدا کہ تہاکوں کہیں چیز دا پتہ ہووے۔ اگر او ریئیکشن گھدا نا، تے او تہاکوں سزا دا پتہ لڳ ویسی کہ تہاکوں اپݨی اوقات دا وی پتہ لڳ ویسی کہ تساں کیڑھے پاݨی اچ ہیوے۔ باقی میکوں اے سمجھ نہیں آندی کہ پولیس تھاݨے دے اڳوں میں چوٹی زرین ݙٹھے کہ بورڈ لڳے کھڑے ہن، اگر تہاکوں کوئی پولیس تھاݨے کے کوئی مسئلہ ہووے تے ساکوں آن ݙسائے، اساں تہاݙی آواز بݨسوں۔ بھئی تساں کون ہے آواز بݨݨ والے؟ تے تہاکوں اتھارٹی کہیں ݙتی ایں چیز دی؟ صفدر خان چانڈیہ دی جیڑھی اگر کوئی پرسنل لائف تے جیں وی ہٹ کیتے، میں ݙٹھے ݙو ترے ݙینہوار اچ، میکوں بڑی تکلیف تھئی ہے، کیونکہ او معاشرے دے اندر، اب چوٹی زرین علاقے دے اندر کافی سارے او ترقیاتی کم کریندے پئے، اور میں کافی عزت کرنا، میرا استاد وی ہے۔ تے باقی صبح 10، 11 وڄے میں ݙٹھے کہ او یونین کونسل ویندے، کھلی کچہری ویندے، لوگیں دے مسئلے مسائل سݨدے۔ تے میرے خیال ہے پہلے میں کݙہیں نہیں تھیا، میں پہلے وی یونین کونسل اچ چکر لیندا رہ ڳیا۔ تو میکوں ایہو آہدے رہ ڳئے جے پہلے چیئرمین ہن، انہیں کنے پچھو کہ بجٹ کتھاں ڳئے۔ تے باقی میں سپورٹ کریندا، عزت کریندا، احترام کریندا۔ صفدر خان چانڈیہ دا وی، باقی جیڑھا وی اگر اچھے کم کریسی یا کرݨ والا ہوسی، میں اوندی عزت احترام کریساں۔ باقی اگر تساں جیڑھے صحافی وغیرہ ہن، جیڑھے ایں طرح دے پوسٹ وغیرہ کریندن، میں پوسٹ ݙٹھی، میں پڑھ تے بڑا حیران تھی ڳیا۔ پہلے تاں میں سوچے کہ انہیں کوں لکھ کیں ݙتے کہ بھئی استاد صفدر چانڈیہ کا چہرہ بے نقاب ہو گیا۔ میں کہ پتہ نہیں کیا چیز ہے، ول میں ݙٹھے، اچھا، میں کہ اے چیز ہے، واہ۔ تے باقی میری آخری ڳالھ ہے کہ اگر تساں ایں چیز کنے باز نہ ہوسو، تے ول میں تہاکوں ایویں رگڑا ݙیندا رہ ویساں۔ تے ٹھیک ہے، تساں کوں صحافت دا شوق ہے، کرو، بے شک کرو، فیس بک، سوشل میڈیا، تساں کارڈ، اخبار، جو کجھ کرݨ چاہندو کرو، جمہوریت ہے، بالکل کرو، لیکن اے کہ معاشرے دی بھلائی واسطے جیڑھا کجھ تھی سڳدے تساں ضرور کرو۔ نال میں تہاݙی ریسپیکٹ وی کریساں، میں عزت وی کریساں۔ تے باقی اگر تساں معاشرے دے اندر بگاڑ پیدا کریسو یا ایں طریقے دا تساں کہیں the personal life تے ہٹ کریسو یا بلیک میلنگ کریسو یا غریب نال بلیک میلنگ کریسو یا ݙو نمبری کریسو، تھاݨے کچہری کتھائیں ویندے تے ول میں نہ کرݨ ݙیساں تہاکوں، کیونکہ میں پوری کوشش کریساں اپݨے علاقے چوٹی زیرین واسطے کہ میں کنے جتنا تھی سڳسی میں اوندی بھلائی واسطے میں سارا کجھ کریساں۔ شکریہ۔